آيو آن بابا. مرشد آيو بابا خوش آن خير. وي مريد. مريد. تعويذ وٺڻ آيو بابا. تعويذ وٺندي؟ ڪهڙو تعويذ بابا کپي مريد کي؟ اسپيڊ ڳالهائي نه. يار نٿو ٺهي. نه نيٺ آترا وري ڪتا هن وڃي ڪير هوڏي. ها بابا 10000 رپيا ڏجان اهڙو تعويذ مرشد ڏيندئي جو الله ڪندو محبوب تنهنجي قدمن ۾ هوندو. الله هو. 10000 ڏيندي؟ ها صحيح تعويذ توکي بابا اهڙو پڙهي ٿو ڏيان جو الله ڪندو ست خير ٿيندئي بابا. مريد وڃ ڪو اهو تعويذ وارو اهو کڻي آ بابا. هي ويڙهي ٿا ڏيونس واهه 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 جو بابا هي تنهنجي لاء تعويذ هٿ ڪيو آ. الله ڪندو محبوب قدمن ۾ هوندئي پر نلڪي ۾ وجهي پيارجانس. ڪتا آهن؟ ها ڪتن جو به حل جاچون ٿا بابا. هي ڪتن کي الله السلام عليڪم مرشد ڪڏهن آيو آهين؟ بابا مون کي هتي اڄ ٻيون ڏينهن آ بابا. ها مرشد عرض آ هڪڙو اسان جو مهرباني ڪري اهو ته منهنجو ڪم ڪيو. الله هو حڪم ڪر بابا. پنجون سال آ شادي ڪيو مائي اهڙي ڪيو ڇتو آ مونکي ڇڏي ئي نٿو نه گهر ۾ ويهڻ نه ڇا ايڏو ذليل ڪري ڇڏيئي صفا مرشد ايڏو ذليل ڪري ڇڏيان ڪريس ڪو ان جو ڪلياڻ. الله ابا مرشد سان پاڻ سان اهو ظلم آ مريد بس بابا گودڙي کڻ ٻئي هليون ٿا پنڻ درگاهه تي بابا تون منهنجو بابا ڇا ڪيون بابا اهو ويل آ مريد سان پاڻ سان مرشد سان الله خير ڪندو مريد گهٻراء نه ابا گودڙي ٺارايائين تو هاڻي گڏي هلي پنون.